ایشی کہ من یہ صرف یک شعری بگوشاں۔ غزلے بشے۔ در ہواؤں سے جب بھی ہلتا ہے۔ در ہواؤں سے۔ تیرے آنے کا گماں ہوتا ہے۔ واہ۔ در ہواؤں سے۔ در ہواؤں سے جب بھی ہلتا ہے۔ واہ۔ واہ۔ تیرے آنے کا گماں ہوتا ہے، در ہواؤں سے جب بھی ہلتا ہے، پیار آتا ہے اس لیے تجھ پہ۔ واہ۔ کہ تیرا چہرہ کسی سے ملتا ہے۔ واہ واہ، باز وش، باز خوبصورت۔ شکریہ۔ ہاں۔ تو نظم گوشتا کہ یاد ہے وتی؟ ہاں، نظم اظہار ناتمام اردو ہے، ایک نظم است کہ روز سوچتا ہوں میں، خود سے کہتا ہوں میں کہ آج تم سے کہہ دوں گا۔ واہ۔ دل میرا دھڑکتا ہے جب میں تم سے ملتا ہوں، اجنبی سی ایک خواہش جاگ اٹھتی ہے دل میں، اجنبی سا ایک چہرہ گردشوں میں رہتا ہے اور خوش ہوتا ہے۔ واہ۔ لیکن روز کا مسئلہ، جب بھی تم سے ملتا ہوں، گنگ زبان ہوتی ہے، سرد جان ہوتی ہے، کپ کپانے لگتا ہوں، بات مرجھا جاتی ہے۔ واہ۔ دن یوں ہی گزرتا ہے، رات ایک سیاہ چادر سر پہ اوڑھ آتی ہے، واہ، آنکھیں بند ہوتی ہیں، روح بھی سو جاتی ہے۔ بعد چند لمحوں کے میری بوڑھی اماں کے بچے شور کرتے ہیں۔ واہ۔ میں جاگ اٹھتا ہوں، پھر سے سوچتا ہوں میں کہ آج ضرور کہہ دوں گا، لیکن روز کا مسئلہ، جب میں تم سے ملتا ہوں، گنگ زبان ہوتی ہے۔ واہ۔ باز خوبصورت، خود کو بھول جاتا ہوں۔ باز جوان۔ باز وش۔ ظہور صاحب، ترا مختصر اگر تو یک بندے چیزے گوشے مجلس میں آخری۔ ما اشکتا کہ بیگہانی چم پر تو تپتگاں۔ واہ۔ ما اشکتگ؟ ما اشکتا کہ بیگہانی چم پر تو تپتگاں، ما اشکتا کہ شپ تئی ودار ءَ پاداں لک بی، ما اشکتا کہ روچ ترا بگندی اندر ءَ پروشی۔ واہ واہ، باز وش۔ ما اشکتا کہ ماہ ترا بگندی تلوسان بی، ما اشکتا کہ موسمانی رنگ گوں ترا جڑی، ما اشکتا بہارگاہ ہزار پہ تو ساچ کاں، ما اشکتا کہ وشیانی وہد پر تو ناچ کاں۔ باز وش۔ بہرحال، اے شعر ءَ ما سر